زری دل پہ زید ءَ وتی ملگزاراں، کپوتانی کوکو ءُ وشیں تواراں۔ پہ من آپ زمزم ءَ تپتاپ کانی، پہ من آپ زمزم ءَ تپتاپ کانی، بہشت پہ من ءَ کور لمبے کشاراں۔ السلام علیکم، عزت مندیں چاروکاں، مراگش بولان کراچی ءَ چہ شمارا شمئے مہماندار are be Baloch گوں دل ءِ جہلانکی ءَ وش اتک گوشی۔ گوں ہمے دعا ءَ گوں کہ وش بات ئے، وشیانی جمبر مدام پہ شمئے سرا ساہیل بہ باتاں۔ عزت مندیں چاروکاں، انچش کہ مراگش بولان ءَ ما سمبھیناں وتی یوٹیوب چینل ءِ سرا، ہمے دزبندی ءَ ما پیسر ءِ وڑا مروچی گوں شما کنیں کہ مراگش بولان ءَ الم ءَ سبسکرائب بہ کن ئے ءُ جہل ءَ داتگیں گھنٹی استیں، ٹلو استیں، آئی ءِ سرا الم ءَ کلک بہ کن ئے تاکہ اے وڑیں مراگش استاں، آہاں گوں شما مئے گوما ہمپت بہ بئے ءُ مراگشانی نوٹیفیکیشن ہمے وڑا شمئے گوما بیاں۔ انچش کہ ما مراگش ءِ بندات ءَ یک باز جوانیں شاعری مراگش ءِ بہر جوڑ کو کہ بالکل مروچی مئے مراگش ءِ مہمان انت، مراگش ءِ مئے مروچی ما دعوت داتا نور ملنگ، یک باز جوانیں شاعرے، باز جوانیں سوچ ءُ پگرے استے پہ زبان ءَ، پہ راج ءَ، پہ ڈیھ ءَ۔ چہ یو اے ای بزاں کہ عرب امارات ءَ پہ ما وہد کشتگے، مئے گوما ہمراہداری کنگا ایں۔ السلام علیکم، نور ملنگ، ترا کلاں چہ پیش مراگش بولان ءَ وش اتک گوشیں ءُ ما لوٹیں کہ مئے چاروک ءُ گوشداروکانی گوما شما فقط وتی پجار ءَ بکنیں۔ وعلیکم السلام جی، وشدل وشنام بات ئے واجہ are be Baloch, سلامت بات ئے، تئی لک منت، تئی منت ءَ گروں۔ جی منی پجار، منی نام نور احمد ایں ءُ پنام ملنگ ایں۔ ءُ ما باگیں بلیدہ بیٹھے کلگی ءَ جہمننداں کہ تپتاپ ءِ نام ءَ زانگ بی۔ ءُ اے وہداں ما درانڈیہ ءَ چہ ماتیں ہاک ءَ در دبئی ءَ زند گوازینگا آں۔ منتواراں۔ جی واجہ نور ملنگ، یک برے پدا ترا ما گوں دل ءِ جہلانکی ءَ گوشیں کہ تو وہد کشتا، وتی دست گٹیاں چہ مارا وہد داتا۔ نور ملنگ انچش کہ شعر ءُ شاعری، آئی گوما تو ہمگرنچ ئے، ما شمئے ہیال ہم برے برے ونتگ، مارا باز وش باں ءُ گیش کہ تو وتی ہما دمگ یا وتی ہلک ءُ بازار آہانی جاہ ءَ ہما لبزاں کمائے، آ باز ستا کرزاں۔ خاص کر منا سک باز دوست باں، الما وانوک ءُ چاروکاں چاراں، دوست اش داراں۔ ما دومی جستا اے وڑ چہ شمارا کنیں کہ اگاں ما ترا جست بکنیں کہ شاعری چی؟ شاعری چیا گوشاں؟ یا شاعری ءِ شما ڈیفینیشن یا کہ شاعری ءَ شما چے وڑا آئی ءَ بیان کنے کہ شاعری چی ہے؟ شاعری چونا یک جراثیمے، مارگانی نامے، احساساتانی کہ تو چیزے گندے، مارے، آئی سرپد بے، آئی باطنا سرپد بے، چاگردے نزوریاں، چاگردے سلکاریاں، چاگردے ظلم زیاتی گیشیاں، وتی گوشنگے راجا سرپد بے، وتی کوہ کوچگاں، وتی دہکانا، وتی ساربانا، وتی میدا سرپد بے۔ او شاعری، ادب و آرٹ دراجکشی یا ایگزیگریشن ءِ نام انت، جمال، حسن و ڈولداری ءِ نام انت۔ اگاں دراجکشی یا ایگزیگریشن مہ بیت، حسن و جمال مہ بیت، گڑا لچہ کاری، شاعری ءِ توکا ہچ فائدہ نیست۔ بزاں ہشکیں پوتاری و ہبر، ہشکیں پوتاری و ہبر ہم درد نہ وا کہ کلوہ و سکین پہ بانداتا نیست، گڑا ہشکیں جہلیں گالانی کمایگ ہم درد نہ وا۔ او شاعری ءِ تہا جوزہ، احساسات، انر فیلنگ، درانگازی، کیفیتی و چاڑی ءِ نام انت، جاور و حالت ءِ نام انت، جوزہ و احساس مارگ بنت، بلے گندگ نہ باں۔ باید شاعر اشاں ہم وانوکا کمو شبینگ بہ باں۔ شاعری ہمے چیزانی نام انت۔ منتواراں۔ باز وشیں وڑے ءَ واجہ نور ملنگ شما پسو دا، راست شما گہتر زان ئے، تو گوشت کہ چاگرد ءِ توکا درد ءِ، احساس ءِ یا انچیں چیزے کہ آہاں اے دگہ مردم چو نہ ماراں، شاعر آہاں دگہ وڑوکائی ماری، دگہ وڑ چاری و ہما لبز و گالاں پدا کمائیت و پہ وتی چاگرد ءَ، چاگرد ءَ را یک کلوہے داں و فیلنگز، احساسات، جذبات آ کہ چہ انسان ءِ دل ءَ کا، آ شاعری ءِ دومی نام گوشگ بی۔ باز وشیں وڑے ءَ تو مارا پسو دا نور ملنگ۔ ما لوٹیں کہ مئے دیمتر ءِ جست الما باں۔ ما لوٹیں کہ تو یک وشیں شاعری مراگش ءِ بہر جوڑ بہ کن ئے۔ ما جہد کنیں کہ یک و دو شاعری تئی مراگش ءِ بہر، تئی جندے توار ءَ، تئی جندے انداز و ما صنف است ما یا مراگش ءِ بہر جوڑ بی، مراگش بولان و ما لوٹیں کہ یک باز وشیں شاعری تو مئے گوشداروک و چاروکانا آہانی گوشانی ندر بکنے، آہانی تبا وشنود بکنے۔ جی واجہ are be Baloch, تئی ہوں منتا گروں، دل ءِ جہلانکا تئی منتا گروں۔ تو جہد کنگا ئے پہ وتی راجا، پہ زبانا، پہ بلوچیتا، شعرے پہ گوشداروکاں۔ زری دل پہ زیدے وتی ملگزاراں، زری دل پہ زیدے وتی ملگزاراں، کپوتانی کوکو و وشیں تواراں۔ زری دل پہ زیدے وتی ملگزاراں، کپوتانی کوکو و وشیں تواراں۔ پہ من آپ زمزم ءَ تپتاپ کانی، پہ من آپ زمزم ءَ تپتاپ کانی، بہشت پہ منا کور لمبے کشاراں۔ و ہما ککی ءِ مچ ءَ بندگاہ ءِ زیارت، ہما ککی ءِ مچ ءَ بندگاہ ءِ زیارت، یلیں شاہی کلگ پہ تئی آبشاراں۔ و پہ سوراپ ءِ دازاں پہ زندان ءِ کہوراں، پہ سوراپ ءِ دازاں پہ زندان ءِ کہوراں، پہ دمبانیا گیش من بے قراراں۔ کپوتانی کوکو و وشیں تواراں۔ ہزار دل مرادی پہ چپکول ءِ ڈنا، ہزار دل مرادی پہ چپکول ءِ ڈنا، من نمبو درا یک شپے ءَ بداراں۔ او بہشتیں بلیدہ گوں آب و ہواہا، بہشتیں بلیدہ گوں آب و ہواہا، ہزار آپرین بات شیریں مزاراں۔ و نوشاں تی پتکانی ساہگ ہبیتکیں، نوشاں تی پتکانی ساہگ ہبیتکیں، تی شیتاپ گوں کلڑ و درچک و داراں۔ او نکرزاں من سورکم تی تاسا بلوریں، نکرزاں من سورکم تی تاسا بلوریں، تی کیپانی کانی گوں شہداں ہواراں۔ کپوتانی کوکو و وشیں تواراں۔ منا گیراں کاشانی ءِ برنج و تومی، یک کلدان نیبگ و ہمب و ہناراں۔ کپوتانی کوکو و وشیں تواراں۔ و منا یات کایاں کسانی ءِ لیبجا، منا یات کایاں کسانی ءِ لیبجا، ملنگ من چہ پیما اے ارساں بداراں۔ کپوتانی کوکو و وشیں تواراں۔ منتواراں۔ منا یات کایاں کسانی ءِ لیبجا، ملنگ من چہ پیما اے ارساں بداراں۔ باز وش واجہ نور ملنگ، اے پدر بی کہ تئی شاعری ءِ توکا گوں گلزمین ءَ گوں دمگ ءَ یک دردے، یک مارشتے کہ آ چہ جبین ءَ در کئے و لبزاں ہما وڑا کمائے۔ ستا کرزنت، ستا کرزنت پہ زبان ءَ، ستا کرزنت پہ ہند و دمگ و راج ءَ۔ ما دیمترا ترا اے وڑا جست کنیں کہ ہر پڑے بہ بی، شاعری چونایا یک، انچش کہ شما گوشت کہ یک مارشتے، آ قدرت ءَ انسان ءِ جبین ءَ یا کہ چہ آئی سوچ و فکر ءَ چہ کہ آ چیزاں ماری۔ بلے دومی جست ایش انت کہ اگاں ما اے بگوشیں کہ شما اے پڑ ءَ چہ کیا گیشتر اثرمند بوتگے، کیا را گیشتر ونتہ بلوچی زبان ءِ شاعرانی توکا؟ مزن نامیں شاعر استاں، بلوچی شاعری ءَ ما بچاریں سے دورانی، سے تہرانی توکا بہر کنگ بی، اولی، دومی، سیمی۔ بازیں شاعر نامداریں گوستگاں، بازیں ہستاں۔ جست نیمگا رویں، جست چوشیں کہ شما گیش چہ کیا اثرمند بوتگے و کئی گیشتر، مطلب، شمے آئیڈیا شاعرانی توکا کئے، آئیڈیل کئے و شما کجام عمرا تک، کجام شمے عمر چینچو بوتگ کہ شما اولی وتی شعر نبشتہ کتا و ہما شعر استیں، آئی ءَ اولی شعر، اولی نبشتانک، آ اگہ شمارا یاد ایں، ما لوٹیں کہ دیمے شعر کہ استیں ہمائی مئے گوشداروکانی و چاروکانی ندر بکن۔ سلامت بات واجہ are be صاحب، سلامت بات، تئی لک منت، دل ءِ جہلانک ءَ تئی منت ءَ گروں۔ جی ہاں، انچش کہ تو گوش شاعری چہ ابرم ءَ انسان ءَ را گون ایں۔ او داں منا یاد ایں من بلوچی ءَ وانگا ہاں، او اے حب و واہگ منی تہا است ایں۔ منا داں ہوش کن من گوشاں من گوں ہمے بلوچی ءَ، پرچکہ آ وہدا ما بلوچی ونتا، ما زندمان کتاب بوتا، مچکدگ بوتا، ما کسان بوتگیں، ما اولی طبقہ یا دومی طبقہ وانگا بوتگیں، ہما وہدا بوتگیں۔ من گیشتریں شاعر ونتگاں و منی لوٹ بوتگ کہ من ہر نبشتہ کار ءَ بواناں، ہر کس تبا سرپد بباں، شاعری ءِ تہر باں و اے دگہ تک و پہنات باں و باید ہمیش انت کہ وتی راج ءِ نبشتہ کار، ندکار وانگ بباں، مارگ بباں و پرچہ کہ ندکار چے گوشگ لوٹاں۔ پیسرا من گپ کتگ کہ ندکار آ چیزاں کہ ماریت، لس مہلوک آ چیزاں مارت کت نہ کن، یک عام مردمے آ چیزاں نہ پہمیت۔ آ چہ عام مردمے پہما در انت۔ نوں تو ہما شاعر ءَ یا وتی ندکار ءُ نبشتہ کاراں وانئے تو چیزے سرپد بئے۔ و من گیشتریں ندکار وتی ونتگاں و بلے منظور بسمل من سک باز ونتا، بسمل ءَ من سک باز ونتا و واجہ علی جان داد صاحب من سک باز ونتا و قاضی ہم ونتا، بازیں گیشتر یعنی من ونتگاں۔ باز وش، عزت مندیں چاروکاں، مروچی واجہ نور ملنگ مئے مراگش ءِ براہ انت، مراگش ءِ مئے مہمان انت۔ تو انچوش کہ ندکار و نبشتہ کار ءِ گپ کو، مرچی باندا مارا یک چیزے گندگا کہ بازیں مردم ہستاں کہ نبشتہ کناں، آہانی کتاب سرجم باں، بلے نیزگاری ءِ سبب ءَ چوشیں مارا ادارہ یا چوشیں مارا وت مہ وتی راجی اوریگی نیست انت کہ ہما ندکارے کہ گریبے، نیزگارے، آئی نبشتہ کتہ شریں وڑیا، آئی ءَ ما شنگ بکناں پہ زبان ءَ پہ راج ءَ، اے جیڑہ استاں بازیں۔ و ہمے وڑا نور ملنگ ما دگہ یک گپے من باز رندا اشکتہ و من ترا ہم اے جستہ کناں چیا کہ شما شاعرے، شاعرے انچش کہ شما گپ و تران کو۔ دگہ گپ ایش انت کہ مروچی باندا ما ہمے اشکتہ کہ گشندہ، بازیں گشندہ استاں، بازیں گشندہ استاں کہ آ شاعرانی شعراں وہدے کہ گشاں نوارانی توکا یا کہ آ گشاں کہ شنگ و تالان بباں، آہانی یک نیادے ایر کنگ بی، آہاں چہ زر گرگ بی، کلدار گرگ بی۔ شما اے بابت ءَ شما وتی ہیال و لیکہاں درشان بکنیت و انچش کہ ما ندکارے گپ جا شنگ و تالان کنگ ءِ نیزگاری و ادا جست ہمیش انت کہ زر کلدار دیگ بی یا زورگ بی، شما ادا شمے ہیال و لیکہ چیاں اے بابت ءَ؟ شما چے مارتا؟ شمارا چوشیں نوبتے یا چوشیں چیزے گندگا یا چوشیں چیزے ءَ گوں ہمگرنچی کپتا؟ دراہ بات ئے، سلامت بات ئے، وشحال بات ئے۔ باز جوانیں جستے کو واجہ are be Baloch تو و لہتے پسہ تو وداں۔ مئے مستریں سوب مئے پدمنتگی ہمیش انت کہ مارا ادارہ نیست۔ اگاں مارا جوانیں ادارہ بوتیں، مرچی مئے راج ءِ گشندہاں جوانیں وڑیا دیمروئی کتگا، شاعراں جوانیں وڑیا دیما اتکگ اتاں۔ بے ادارہی ءَ ما پش کپتگیں۔ نوں ما بے واہند یک حسابے ءَ انچو پہ دیم۔ انوں اگاں من بگوشی ہمے گشندہ میاریاں و ما بوت کن رد بباں، پرچہ کہ مارا ادارہ نیست و انچیں گشندہ دیما آگاہاں، نہ ساز ءَ سرپداں، نہ آواز ءَ سرپداں و انچیں شعر گوشگاہاں کہ آ شعر تئی چاگردارا سیت و نپا چہ ابید تاوان ہوں دیگاہاں۔ پرچہ کہ پیسرا من گوشتگ کہ شاعر باید ہما شعرا بگوشی کہ تئی چاگردارا چیزے سرپدی داں، تئی چاگرد ءِ عکاسی ءَ کنگا ایں، تئی چاگرد ءِ نزوریاں پیش دارگا ایں، بلے آ شاعر گوشگ نہ باں، پرچا آ شاعر نیزگاری ءَ پش کپتگاں۔ و گشندہ اگاں یک ادارہ بوتیں، وہد وہد ءِ سرا ہمے گشندہانی نوارے شنگ کنان کتاں و ہما شاعرانی شعر گچین کنگ بوتیناں۔ کجام اے شعر نوارے تہا گوشگ ءِ لائق یا لائق نہ ایں، یک ادارہ بوتگا، اے درائیں گچین بوتاں۔ نوں بے ادارہ ءَ ما بے واہندیں، ہر کس پہ دیم، ترا اگاں زر ہست تو وتی شعرا گوشت کنائینے، منا زر نے، منی شعر پد منتگ ایں۔ و آ راجی جو شاعر ہستاں، آ راجی شاعرانی شعر گوشگ بوگا نہ آں، پرچا آہانا انچو گشاد ہوں نیست۔ و مئے بازیں گشندہ ہستاں، جوانیں گشندہاں کہ آہانی نوار آگا نہ آں، دیریں وھداں نوار کنگ ءِ واسطہ مالی گنجائش نزوریں آوانی۔ جی، راستیں گپے۔ ادا گشندہ ہم، تو باز وشیں گپے جا کہ گشندہ ہم آہانی میار نہ۔ گشندہ انچیں گشندہ کاہنت کہ آ نزاناں کہ سر و تال یا موسیقی یا کہ ساز و زیمل چی ہی، بلے آ زر و کلدار پہ شوق ءَ کارمرز کننت و وتی شوق ءَ دیما کاراں و شاعر ہمے وڑا۔ پدا ہما گپ انت کہ ما پدمنتگی، بے واہندی، بے ادارگی، دعا ہمیش انت کہ اللہ پاک دیمترا اے جیڑہ و جنجالانی ہواری ءَ دگہ جیڑہ و جنجالاں بلوچ چاگرد ءَ بگیشینی۔ ما دگہ یک شاعری ءِ صنفے ءِ نیمگا کائیں کہ آرا نثر گوشگ بی، آئی توکا ناول کیتیں، افسانہ بزاں کہ آزمانک کیتیں، کسمانک کیتیں، دگہ بازیں چیز کاہنتیں۔ شمارا نثر ءَ گوں چینچو نزدیکی است و نثر ءِ بابت ءَ شما چی سوچتا؟ نثر ءِ گوں ما شمئے ہمگرنچی چی ایں؟ دراہ بات ئے، سلامت بات ئے واجہ are be Baloch. دانکہ ترا ادارہ نہ بیت و ہچ وڑا دیمروی نہ بیت۔ تئی جست نثر ءِ بابت ءَ، منا نثر ءِ بابت ءَ، پرچہ کہ من نثر وت نبشتہ ہوں نہ کتا۔ من گیشاں چہ گیش شما دیما گوستگاں، من دستونک نبشتہ کتا بازیں۔ منی لچکاری گیشتریں و دل دوستریں تہر دستونک بوتا و جوک من نبشتہ کتا، پابند جوک، آزاد جوک و نثر من نبشتہ نہ کتا و نثر بابت منا جوانی سرپدی نی، منتواراں۔ جی بالکل، باز وشیں پسو شما دا۔ نثر انچش کہ ما گپ بکنیں، واجہ انچش کہ گپ کو کہ آئی گیشتر جوک بزاں کہ نظم و آزاد نظم ءِ نیمگا گیشتر زور داتا، دستونک آئی دوستریں تہر انت۔ ہمے وڑا نثر آئی توکا ہچ ردیف و قافیہ ءِ قید و بند نیست، بلے آئی توکا قلم ءِ روانی یا محاورات و استعارات استاں، آ چابک دستی ءَ گوں کارمرز کنگ بہ باں، گڑا آ ہما نبشتانک ءِ ہما آئی وش دروشمی ءَ گیشتر وش کناں، آئی توکا ہم کمے روانی بہ بیت۔ ما انچو کہ گپ و تران کنگا اتاں، جوک و آزاد جوک، ایشی توکا چی فرق و تپاوت استیں؟ شما مئے گوشداروکاں بلکیں نوک باندیں شاعر استاں گوشداراں مارا، ایشی توکا تپاوت چی ایں؟ آزاد جوک یا آزاتیں جوک، مطلب آئی توکا ہرچی کہ دل گوشی بگوشی یا نا، کمے باز اگر ردیف و قافیہ نیستاں، قافیہ، بلے آہرا یک وزنی ءَ گوں برگ لوٹی۔ شما چی گوشی بابت؟ سلامت بات ئے، وشحال بات ئے۔ جی ہاں، انچوش کہ تئی جست انت جوک، یکے پابند جوک و آزاد جوک چتو؟ پابند جوک ہمائیں کہ آئی توکا تر رد و پیش رد، بزاں ردیف قافیہانی تہا پابند، تو پابند ئے۔ و انچو پہ دیم نا وزن ترا ہر جاہ گون ئے۔ پرچہ وزن چونا شعر ءِ ارواہ گوشگ بی و بے وزن ءَ منی ہیالا سبک ایں، وش نہ ایں۔ و وزن شعر ءِ ارواہ ایں، ساہ ایں۔ باید کہ شعر ءِ توکا وزن المی ایں، بلے آزاد ءِ آئی تہا رد و پیش ردانی آزادی استاں۔ ہما گالانی کمی گیشی، گونڈی دراجی استاں۔ پابند ہما کہ تو رد و پیش رد ءَ پابند ئے۔ و سلامت بات ئے، منتواراں۔ او واجہ نور ملنگ، وہد سک باز کم ایں۔ شمئے باز باز منتوار کہ شما مئے گوما ہمراہداری کت، وتی قیمتی وہد دات۔ عزت مندیں گوشداروکاں، اشت نور ملنگ۔ ما گڈسرا اے گوشیں کہ شما وتی یک باز وشیں، وشیں شاعری مراگش ءِ بہر جوڑ بکنے و شاعری ءَ رند شما مئے راج یا مئے گوشداروک استیں آرا وتی گڈی کلوہ ءَ پہ مئے راج ءَ بدیے، مئے گوشداروکاں وتی گڈی کلوہ ءَ بدے۔ سلامت بات ئے واجہ آر بی بلوچ، لک منت تئی۔ تہنائیں زمستان کشانیں، تہنائیں زمستان کشانیں، ورنائی ءَ تنچان کشانیں۔ و نیست ترس گوشے واجہ ہدائے، نیست ترس گوشے واجہ ہدائے، انسانی ءَ انسان کشانیں، ورنائی ءَ تنچان کشانیں۔ تئی ہاک کتیں سجدہ بلیدہ، تئی ہاک کتیں سجدہ بلیدہ، من اندر ءِ شیطان کشانیں، ورنائی ءَ تنچان کشانیں۔ آمین ءِ مراداں ہوں مگندات، آمین ءِ مراداں ہوں مگندا، برواری ءَ دہکان کشانیں، ورنائی ءَ تنچان کشانیں۔ استال سچاناں ہمے آسا، استال سچاناں ہمے آسا، تاریکی ءَ مہکان کشانیں، تہنائیں زمستان کشانیں، ورنائی ءَ تنچان کشانیں۔ بژنیگ ءَ من و دل دوئیں یکین، بژنیگ ءَ من و دل دوئیں یکین، مارا پہ جی و جان کشانیں، تہنائیں زمستان کشانیں۔ او کے درس ءَ بدنت مہر و وپائے، کے درس ءَ بدنت مہر و وپائے، ملائے قرآن وان کشانیں، تہنائیں زمستان کشانیں، ورنائی ءَ تنچان کشانیں۔ کے درس ءَ بدنت مہر و وپائے، ملائے قرآن وان کشان انت۔ واجہ نور ملنگ، شمئے باز باز منتوار کہ شما مراگش ءِ بہر جوڑ بوتے و باز وشیں شاعری مراگش ءِ گڈسرا شما مراگش ءِ بہر جوڑ کو۔ عزت مندیں چاروکاں، شمارا گڈسرا اے گوشیں کہ وتی وتی کر و کشیں مردمانی ہیالداری ءَ بکنے، خاص کر ہما مردمانی کہ آنی زند شمئے گوما ہمگرنچاں و مراگش بولان ءَ الم ءَ سبسکرائب بکنے و جہلا داتگیں ٹلو ءِ نشان ءِ سرا کلک بکنے۔ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، سفر سفر انت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔ پہ گیشیں مراگشانی واستہ مراگش بولان ءَ الم ءَ سبسکرائب بکنے و جہلا داتگیں گھنٹی ءِ نشان۔